نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ مستونگ ءِ تحصیل کردگاپ ءِ پتکی ءِ ڈونگا دو برات گوار کشتگاں ءُ آیانی 20 پس ءُ دلوت گوں وتا برتگاں۔ اے نوکتریں حال ءَ ما چہ شمارا مستونگ ءَ چہ سر کنگی کہ مستونگ ءِ تحصیل کردگاپ ءِ پتکی ءَ ڈونگا دو برات گوار کشتگ ءُ آیانی 20 پس ءُ دلوت گوں وتا برتگاں۔ مستونگ ءِ ضلعی انتظامیہ ءَ کچھی ءِ دمگ داڈر ءَ کاروائی کتگ ءُ دو کشندہ دزگیر ہم کتگاں۔ ضلعی انتظامیہ ءِ گوشگ اِنت کہ دوئیں کسانیں چک گوستگیں روچ ءَ لوگ ءَ نیاتکگ ءُ مروچی آیانی لاش دست کپتگ۔ اے نوکتریں حال ءَ ما شمارا مستونگ ءَ چہ سر کنگی کہ مستونگ ءِ تحصیل کردگاپ ءِ پتکی ءِ دمگ ءَ دو ڈونگا برات گوار کشتگاں ءُ آیانی پس دلوت برتگاں۔ مستونگ ءِ ضلعی انتظامیہ ءَ کچھی ءِ دمگ دادڑ ءَ کاروائی کتگ ءُ دو کشندہ دزگیر کتگ۔